لالا شہبازو تہاکوں ݙسیسی۔ سجاد۔ لالا سجاد تہاکوں ݙسیسی بھئی الیکشن والے ݙیہاڑے پولنگ سٹیشن تے ایندے نال کیا بݨی، زنانیاں نے ایندے نال کیا کیتا۔ ایندی داستان سݨو، ایندی زبانی۔ ہاں لالا۔ لالا، ایویں ہے کہ میں ڳیا اپݨا ووٹ کاسٹ کرݨ پرائمری سکول شاہپور وچ۔ ٹھیک ہے۔ اتھاں میں ووٹ کاسٹ کرݨ ڳیا، کجھ عورتاں ہن، میں انہاں کوں نہیں ڄاݨدا کہ عورتاں کون ہن، کتھوں دیاں ہن۔ انہاں آ کے پچھے، اساں ووٹ پاوݨے، ووٹ پاوݨے حکیم شہزاد کوں۔ اوندا نشان ݙساؤ کہ اوندا نشان کیڑھا ہے تے کیڑھی پرچی دا ہے۔ انہاں کوں میں آکھیا، یار، ایں ٹائم حکیم صاحب دا کوئی نشان کائنی، کیونکہ او الیکشن کائنی لڑدے پئے۔ تے ایں وجہ توں انہاں دا نشان کائنی۔ انہاں آکھیا، اساں آئے ہاسے ووٹ ݙیوݨا ہے اساں حکیم شہزاد کوں۔ اگر اوندا نشان کائنی تاں اساں ویندے پئے ہیں واپس۔ میں انہاں کوں آکھیا، واپس نہ ونڄو، ویندے ہو تاں ونڄو سدھا حکیم شہزاد صاحب کول۔ انہاں کنوں آن کے پچھو کہ اساں ووٹ ݙیوݨ آئے ہاسے تہاکوں، تہاݙا الیکشن اچ ناں کائنی، ہݨ اساں ووٹ کیکوں ݙیوں؟ جیکوں تساں آکھسو ہوں نشان تے اساں ونڄ کے مہر لا کے، ٹھپا کرا کے تہاکوں ݙکھا ہی ݙیسوں کہ اساں ووٹ ݙتی ویندے ہیں۔ میکوں اوں ٹائم بڑا، یقین کرو، خوشی وی تھئی ہے، دکھ وی تھئے کہ کاش اتھاں حکیم شہزاد دا ناں ہی ہووے ہا تے حکیم شہزاد دا نشان ہی ہووے ہا۔ اے پولنگ عملے نے زیادتی نہیں کیتی؟ نہیں، ٻہوں وݙی زیادتی کیتی۔ اے ظلم نہیں کیتا؟ ظلم کیتے تھے انہاں۔ انہاں مایاں دے دل دے جذبات کیا ہوسن؟ او ݙیکھو تے گھروں کیا سوچ کے کیا سوچ کے آئے ہوسن کہ اساں ویندے پئے حکیم شہزاد کوں اساں ووٹ ووٹ ݙیسوں۔ اڳاں آئن انہاں دا ہیں پولنگ عملہ، تساں میݙے ناں دی ہک صندوقڑی بݨا کے رکھو ہا چا۔ کیا تھیندا ہئی؟ عورتاں شودے الیکشن توں خالی واپس ڳئن، انہاں پرچی کائنی پاتی۔ ہیں؟ انہاں ووٹ کاسٹ ہی نہیں کیتا۔ کاسٹ ہی نہیں کیتا انہاں۔ تے ظلم ہے۔ پاکستان وچ ایہو جیہے کم کھڑے تھیندن۔ اڳلے واری تساں میݙی صندوقڑی نہ رکھائے، میں تیرے کول پچھساں۔